اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳے تاں ساݙے چینل کوں اچھا، ٻئے بندے کول پچھدے، اگر ساݙی ویڈیو علی چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ہݨ بھئی اسد کول پچھدے، بھئی اسد، ساݙی ویڈیو اگر چنڳی لڳے ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ جی ہے، جی ہے، ݙیکھ، ایں ہوندا لفظ سبسکرائب علی۔ اے نواں طریقہ ایجاد ہے انتے ݙیکھو۔ کوچ کوں موٹر سائیکل نال چھکی ویندن۔ جی ہے، جیو۔ بھئی نگو آئی کھڑی ہے، نگو کول پچھدے ہیں۔ نگو آئی کھڑی ہے، نگو کول پچھدے ہیں بھئی اڄ کتھاں تیاری ہے؟ نگو کتھاں تیاری ہے؟ خانیوال۔ خانیوال انتے تک کون، انتے تک بکھر ہے۔ خانیوال چلی ہاں۔ ہاں؟ خانیوال۔ تے تیکوں اے سواری کیوں نہیں چاہندی؟ سواری ویسے نہیں چاہندی۔ چل پتہ لڳدا تیکوں ہݨ کوئی سواری چاہیدی تاں میں پچھدا۔ بابے نے ویچ لیا۔ نہیں، نہیں، بابا ناراض تھی ویسی، نہ کر۔ ٻہوں میں توں میں ہی کوئی اشارہ ݙے چا تاں کوئی مسئلہ نہیں۔ اشارہ ݙے چا۔ ہاں۔ کوئی تیکوں نہیں چاہندا، اے پکی ڳالھ ہے۔ اے کیا تھا نگو؟ نگو اپݨا سارا حال پتہ ݙیندا پئے۔ ہاں۔ اے آ نہیں، نہیں، ہݨ آئی ہے میں۔ کون ݙیندا؟ نہیں، بڑی پرانی۔ بھائی، اڄ ولا فائنلی جھنگی کول آئے کھڑے ہیں، اوندے کول حال احوال پچھدے ہیں، اونی تاں دکان تے ٻیٹھا ہئی۔ تاں اڄ آیا ودے ویل چیئر تے۔ تاں اڄ اوندے کول حال ویلا پچھدے ہیں، وے حال ہے، کیویں اڄ دکانداری چھوڑی ودے ہیں تے انتے کیویں آیا ودے ہیں؟ ہاں جھنگی۔ ٹورا پھیرا لیندے ودے۔ ٹورا پھیرا لیندا ودے۔ اچھا، تاں اے حال ہے۔ اونی طرح وݙیرا آیا ودے، ودے شاہ حسین شیرازی دا میرے کول ککڑ کھڑا ہے، تے جݙݨ تساں ونڄائے تے گھدی ونڄائے۔ ہاں، اوں آکھے شاہ حسین شیرازی دا ککڑ کھڑے۔ اچھا۔ اتھاں ݙیوݨے۔ تیݙا ہے یا تیرے بھراواں دا ہے؟ جیندا ہے تے اللہ دے ناں تے ݙیوݨے، اتھاں ݙے ݙیوے۔ ٹھیک ہے بھائی، تو اگر اساں تیکوں نال گھن ونڄوں تو توں ساݙے نال ویسیں؟ اچھا۔ لڳا ویسوں۔ اساں ٻیڑی کراس کریسوں، ٻیڑی تے ویسوں، توں ویسیں ساݙے نال؟ تو ولا تیکوں ایں ویل چیئر تے گھن ویسوں یا موٹر سائیکل تے؟ موٹر سائیکل تے گھدی بھائی۔ اچھا۔ توں ساݙے نال لڳا ویسیں؟ کوئی مسئلہ ہی نہیں۔ سکون نال۔ اے لے سفر کر گھنسی ہوئے؟ ہاں، کر گھنسی۔ صحیح ݙس۔ چنڳا، چنڳا۔ یار ملنگ یار، میں تاں آہدا نہ کریسی اے ساݙے نال سفر، اے ایندا شودا او ہے نا، پیراں توں معذور ہے۔ کریسی؟ کر گھنسی۔ کر گھنسے؟ جی ہے ملنگ، ملنگ یار، آہدے میں سفر دا بہت تکڑا۔ اے ڈیرہ اسماعیل خان ڳیا ککڑ چاوݨ۔ اچھا۔ تے اوندے تے ڳیا ککڑ چاوݨ ڳیا ہے اپݨا۔ اچھا۔ اتنا سفر تے کر ڳئے ہن۔ اچھا۔ شیرازی دا اتنا سفر ہے نا۔ تے شاہ حسین شیرازی دے اڳوں ولا کم سے کم 30، 40 کلومیٹر ہے۔ ہاں، کر گھنسوں سکون نال سفر۔ اچھا۔ جی ہے، ملنگ آہدے، بھئی میکوں تساں جتھاں گھدی ونڄو میں سفر کر گھنساں۔ تاں اے ݙس ویوراں کوں میرا کیا پیغام ݙیسیں؟ بھئی میری ویڈیو لائک کرن نہ کرن، توں کہیں ویلے تاں ساݙی سفارش کر تے کوئی ساݙا یوٹیوب تے اٹھوا ݙے۔ لائک کیتا ونڄے یار۔ سبسکرائب بھی کیتا ونڄے۔ سبسکرائب بھی کیتا ونڄے۔ جی ہے ملنگ جی۔ اچھا اے ݙس جو کبوتر توں گھدی ودا ہے۔ تاں 1000 روپے والا کبوتر ہے، 100 روپے ہی گھدا دے۔ اچھا اے ݙس، توں گھدی ودا کبوتر۔ ہاں۔ ایندے کتنی سکھلائی بݨدی ہے؟ ایندی سکھلائی بݨدی ہے استاد، کم از کم اے لڳا ویندا رہندے 5 تے 10 تے لڳا ویندا رہندے، اتنی ایندی سکھلائی ہے۔ اچھا۔ محنت کرو، اے وت صلہ ݙیندے نا محنت دا۔ بہت اچھے، اے او آہدے، ایندے تے محنت کرو تاں صلہ لازمی ملدا ہے۔ تے اے کبوتر دا ناں کیا ہے؟ اے مینا ہے، کالا مینا کبوتر ہے۔ اچھا، اے مل گھدا وی یا کہیں کول اپݨے رکھی پئے یا انڈا کہیں کول چایا وی، کیا ہے؟ اے باقی اتھاں دربار تے ڳیا ہم، اوندے کول گھن آیا ہم۔ دربار۔ اچھا۔ میں گھدا ہم تے ہݨ 5000 تک ویندا میرا۔ اوئے، بہت اچھے اوئے، توں تاں یار کاروباری بݨا کھڑا ہے۔ ہاں، ہاں۔ اچھا، اڄ کل اے ݙس ایاز کتھاں ہوندے؟ ایاز گھر ہوندے، بس او ٹھیکیداری والے کم تے لڳا ہوندے۔ اتھاں ہی ہوندے۔ تے وچوں تاں فیصل آباد ڳیا ودا یار، میں فیصل آباد ویندا پیاں تے میں اتھاں کم کریندا پیاں۔ نہیں، نہیں، اے کم بس اتھوں چھوڑ آیا ہی، ہݨ ختم کر چھوڑا سی، ہݨ ٹھیکیداری ہݨ بس۔ علی دا پتہ۔ اچھا، علی کتھے؟ اتھاں ٻیٹھے۔ علی کوں آکھ کہ توں ساݙا، ولا تیرا پتہ لڳدے، جلدی آ، علی کوں آکھ جلدی آ، ولاگ شروع ہے، تے تیکوں سݙیندے کھڑے ہن، ونڄ۔ او آ ڳئے علی دوست، آ ڳئے، آ چھوٹے چھوٹے آ ڳئے۔ اے! اوئے، او سپیڈ رکھی ویندے، علی اے آ ڳئے۔ اچھا۔ ہاں، ݙسو، ڳالھ پچھدا پیا ملنگ کول۔ اے جیڑھے کارڈ ملدے پئن۔ کس دے کارڈ؟ موسم زراعت۔ اے سودے والے کارڈ ملدے پئن، اے کیوں نہیں ملدے پئے پتہ نہیں۔ تو کیوں نہیں ملدے؟ سودے او تاں بے نظیر دفتر دے نال اتھاں ونڄو، او جتھاں ملدے احساس پروگرام دے وچ۔ تے اتھاں اپݨے وݙیرے کوں بھیجیا، کو تیݙا کم تھی ویسی۔ چلݨ دا نہیں نا۔ تے تیݙے بھرا نہیں ودا، او وݙا، او کوں بھیج ݙے۔ وݙے کوں، وݙا تاں علیحدہ ہوندے سارے دا۔ اچھا۔ نہیں، نہیں، او جیڑھا ٻیا ودا ہے، کیڑھا اوندا ناں ہے؟ اے سانولا۔ سانول۔ ہاں، او گھر ہوندے، او تے او کوں بھیج نا، او اتھاں ویسی دفتر دے وچ تے سارا کم تھی ویسی تیݙا۔ یار، اے کم کرا ݙیو، چلو مہربانی ہوسی۔ ہاں؟ ملدے ہیں موٹر سائیکل تے کبوتر کوں آٹا لویندے ہیں، انہاں ویرواں کوں ݙکھیندے ہیں، کبوتر اݙدا ہے، موٹر سائیکل تے نہیں اݙدا۔ اچھا۔ ہاں۔ چلو موٹر سائیکل تے اݙاؤ۔ تے پچھوں کون اݙیسی؟ علی بھائی۔ سائیکل تے ویڈیو بݨایا پئے۔ ہاں؟ علی بھائی، لاپی۔ چلو بھائی، اے ویور ݙکھائے۔ ہاں؟ بھائی، اے ویور۔ کبوتر دا شو ݙیکھو۔ 50 والے کبوتر دا ملنگ دا شو ݙیکھو بھائی، ویور اے ݙیکھو۔ اے کبوتر اے پالی پئے۔ تے اے کبوتر نا ہݨ موٹر سائیکل نال اݙیندا، ݙیکھو اݙدا یا نہیں اݙدا۔ ہاں بھائی اوئے۔ اے بھائی، اتھاں نہ اݙسی، او اݙسی روڈ تے، ملدے وے تے اتھے لڳے آؤ۔ ہݨ اتنا دور اساں نہیں ویندے بھائی جان، میں پٹرول میرا کونی ایݙا۔ ہاں۔ اے اتھاں اݙاوݨا، اتھوں چا عام جتنا اݙاوݨا، تساں ویڈیو بݨائے والا اتھاں لڳے ہوا پچھاں۔ اچھا۔ ہاں۔ چلو ویور ویندے ہیں، انہاں نال ݙیہدے ہیں بھئی اے موٹر سائیکل تے اݙدا ہے یا نہیں اݙدا۔ ہاں۔ چیک کریندے ہیں اڳلے پارٹ دے وچ آ کے۔ میرے پر صحبت تھی ڳئی۔ ہاں، ملنگ آہدا ہے، اݙ ڳیا تے میرے پر صحبت تھی ڳئی۔ کھاسے؟ کھاساں۔ چلو ولا ساکوں چاؤ تے ڄلو۔ اے بھائی جان پہنچ آئے کبوتر والی جھا دے اُتے۔ چھوہر آہدا میں کبوتر اݙا کے موٹر سائیکل نال۔ ہاں بھائی اوئے۔ ٹھیک ہے، میں ویندا پیا سنگت اݙاوݨ۔ چلو اوکے کرو۔ ہاں۔ ہاں بھائی۔ موٹر سائیکل والا ودا بھائی، کبوتر لایا۔ اے بھائی، انتے ݙیکھو۔ اے ودا آہدے میرا کبوتر ہتھ تے سکا ہے۔ ہاں۔ اے نہیں آ۔ کبوتر والا کوڑا تھی چکا ہے بھائی۔ او آکھے میرے ہتھ تے اݙا دے، یہ کرے دے، وہ کرے دے، کبوتر بھائی نہیں اݙ سڳا۔ انتے ݙیکھو۔ قیمت ہے میں گھندا۔ کتنی؟ 800۔ 800 قیمت بھی لڳ ڳئی ہے کہ 5000 ہے میری۔ میں 800 ݙیندا نا۔ ہاں۔ ہاں، کبوتر کوں اݙاؤ بھائی۔ او ٻہہ ڳئے، ولا ٻہہ ڳئے، اے تھوڑا ہتھ دا ہلا کے اݙدا نہیں ہے۔ چلو بھائی، ولا ہک ویلی ول ویندا پیا ڄݨا۔ اے ݙیکھو بھائی، کبوتر ولا لہہ ڳئے۔ ہاں بھائی، تیݙا کبوتر نہیں اݙدا، ولا، ولا۔ بھائی، کبوتر والا کوڑا تھیا کھڑا چھوہر، کبوتر ایندے کول نہیں اݙ کے آندا پیا، او آہدا کھڑا میں موٹر سائیکل تے اݙا، جگا ایندی قیمت لا کبوتر دی ولا۔ 800۔ 800۔ 800 کبوتر دی قیمت لڳ ڳئی۔ اے علی ساکوں تاں آکھے بھی میرا کبوتر اݙدے، ہݨ تاں نہیں اݙدا۔ ہاں، اے ہے۔ نہیں، نہیں۔ ہاں۔ ہݨ ایکوں کیا سزا ݙیوݨی چاہیدی؟ سارا پٹرول ہی ضائع کیتا۔ پیسے گھنو۔ پیسے گھنو۔ او ولا ٻہہ ڳئے۔ ہاں بھائی، اسد توں کیا کہنا چاہندے؟ اساں ایکوں اے نہیں آکھا بھی میرا کبوتر اݙا، ہاں۔ صحبت نہ کھویساں، اگر نہ اݙا تاں صحبت کھویساں۔ ہݨ ݙیکھو، اے صحبت کھویندا نہیں کھویندا۔ او با ولا، ولا توں، تیرے کول نہیں اݙدا، ولا۔ اورے آ، اورے آ۔ اے ݙیکھ جگا، ساکوں توں گھن آ کہ میرا کبوتر میرا اݙدا ہے۔ تساں ڄلو میرے نال کبوتر ݙیکھو۔ میکوں 800 آکھے، ڈیلی آہدا نہیں ݙیندا۔ بھائی، نہیں آندا چھوہر کبوتر۔ اے واپسی تے اݙا ہے بھائی۔ اے آ ڳئے۔ بس اے۔ بھائی، کبوتر اݙا ہے، تھوڑا اݙا ہے، لیکن ایکوں سکھالی بھائی ݙے، بھائی جانے کبوتر ہیلا کونی۔ کبوتر ہیلا کونی، کبوتر کوں ولا ٹریننگ ݙے، کبوتر تیݙا ہیلا کونی۔ ہݨ کیا آکھݨا چاہندے؟ ہݨ توں کوڑا تھیا کھڑا ہے۔ ݙس ہݨ۔ تھکا ودا ہے، کام کر۔ تھکا ودا ہے، مزدوری کریندا رہے۔ اتھاں نا لمبے لمبے آٹے لوا چنڳے چنڳے۔ اچھا۔ اتھاں میں کھڑدا بھی اتنا دور آ کھڑدا نہیں، اتنا اڑیاں، کبوتر تھک تاں ویندن۔ ہاں۔ پرندے جو ہن، پر یار، پرندے ہن جو ساری ݙیہاڑ ٻنھا رہندے، روزانہ، تھک ویندے وی ٻہہ ٻہہ کے وی۔ ہݨ ݙس کیش کھویسیں، توں تاں ہار ڳئے ساݙے کول۔ کیش؟ چھوہر یار کنفیوز تھی ڳئے ہو نا۔ اوں تاں اے تاں آکھے، اوں آکھے میں نال اݙسی، لیکن اݙا ہے، تھوڑا اݙا ہے، لیکن اے حال نا ٹریننگ وچ کونی۔ بھائی، تساں موٹر سائیکل چلا سڳدے وے؟ ہاں۔ توں موٹر سائیکل چلا ڳیا، جے شے آکھ میں تاں کھویساں۔ میں اݙا ہی نہیں آندا۔ تے ولا تے کیوں آکھے میں اݙا آندے؟ ہیں؟ میں چلا میں جو۔ ہاں۔ موٹر ڈال وچ ہی مار۔ روڈ صفا ہے۔ خیالا کر یار علی، خیالا کر، ایندے تے ہݨ خرچہ کیتا میں غریب دا، اے ہکو موٹر سائیکل۔ ایہو 18۔ سݨا نا، ہک منٹ ڳالھ سݨا۔ تساں نا، تساں غریب نہیں تھی سڳدے۔ کیویں؟ تساں ڈالر نال کھیݙدے ہو، تساں غریب تھی سڳدے ہو؟ یار، غریب آدمی ہے یار میں۔ جتنا تھاݙے وس تھی سڳدے، تساں ہݨ 4x4 ڈالا گھن کے آ سڳدے ہو تساں۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ مولا انشاءاللہ ساکوں 4x4 وی ݙیسی۔